بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا سارے دوست احباب خیریت نال ہوسن، ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رہو۔ ساݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کریسو تاکہ ساݙی جیڑھی وی ویڈیو ہووے تہاݙے تک پہنچ سڳے۔ تے اڄ اساں ڳئے کھڑے چاچے قاسم کنے، انہاں دے کبوتراں دا شوق ݙیکھݨ۔ انہاں دا شوق ہے، ایں عمر وچ ماشاءاللہ کبوتر بازی کرنے کھڑے، تجربہ کرنے کھڑے، تجربہ ہی نے، فل ٹائم تجربہ ہی نے۔ السلام علیکم چاچا، خیریت ہے؟ ٹھیک ہو؟ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ چاچا، شوق کرنے کھڑے ہو خیر نال؟ کرݨا تے ہے مٹھا، وقت پاس کرݨے۔ زندہ باد۔ کتنی سال دا تجربہ ہے سئیں؟ کم از کم 40، 50 سال دا ہے۔ 40، 50 سال، ماشاءاللہ۔ اچھا، زندہ باد۔ شوق کرنے کھڑے ہو، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اݙار وی ݙیہدے پئے۔ اچھا سئیں، چار ٹائم کبوتر کڈھدے کھڑے وے۔ زندہ باد۔ بڑی تیز پری نال ویندے پن کبوتر، گم تھی ڳئے۔ واہ سئیں واہ، بڑے پیارے پیارے کبوتر ودن تھئے۔ مکھی بدلا ودے تھیا، چینا ودے تھیا سئیں، کربلئی کبوتر ودے تھیا، رتا نانگ مکھی ودے تھیا سئیں۔ کاسنی پلکا ودے تھیا، سبز ودے تھیا، رتا مینا چوٹیدار ودے تھیا۔ ٻئے کبوتر وی اندروں ٻیٹھن ڈھکے، او وی تہاکوں ݙکھینے ہیں۔ کتنا؟ 48 کبوتر ہے بھائی؟ اچھا۔ اے تاں اے چھتری ہوسن۔ اچھا۔ اے چھتری نا، 10، 12 کڈھ سڳسن نویں۔ ٹھیک ہے، اندروں ڈھکے ٻیٹھن۔ او ڈھکے ٻیٹھن۔ اچھا، انہیں دی ویڈیو بݨاواں، بݨیندے ہݨے۔ کوئی نویں ݙر کے اٹھی پوندا نا کاویں دے۔ اچھا سر۔ چلو، او ولا سݙیندے، او لتھے رہندے، نویں لتھے رہندے۔ بالکل، بالکل۔ اے تے مارو بھی لئی ٻیٹھا بس۔ ٹھیک ہے۔ تے اے کتنا مار کرنے ہوسن تقریباً؟ میݙے گھریں دا ہونا 3 کلومیٹر تاں ہوسی۔ 3 کلومیٹر کرنے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چوتھے ٹائم نکلدے پئے۔ چار ٹائم نکلدے۔ چار چار ہوائیں، پنج پنج ہوائیں اݙیندے ڈھکیں دے بعد ٻڈھائی کڈھدے، میں کڈھی۔ نہ، زندہ باد۔ فجر کے 8 بجے نکلدے۔ 8 بجے دے؟ 8 بجے، ولا چونگ مرائیں ڈھک ملیندے۔ واہ سئیں۔ ولا اے کڈھدے، ولا کڈھی۔ ٹھیک ہے، با مدائیں دے ٹائم تے کھڑے ہو، ضد سارے نال ہوسی۔ سارے نال ضد۔ زندہ باد۔ ٹھیک ہے۔ واہ سئیں واہ، اے سئیں چاچے قاسم دا شوق۔ اے میں ݙوجھی ٹکری۔ اچھا، اے سارے ݙوجھے ٹائم نکلدے۔ ہاں۔ ٹھیک ہے، چنڳے چنڳے۔ اے لال چپ اڳوں ٻیٹھی۔ اے لال چپ ٻیٹھے تھیا سئیں۔ ٹھیک ہے، ابابیل ٻیٹھے تھیا، روشن چراغ ہے سئیں، سیاہ چپ توغا ہے۔ ٻیا چپ توغا ہے۔ ٻیا سیاہ چپ توغا ہے سئیں۔ مکھی کبوتر ٻیٹھے تھیا۔ نکا ٻیٹھے تھیا، چندن چوہا ٻیٹھے تھیا سئیں، ٻیا لال چپ ٻیٹھے تھیا، لال توغا ٻیٹھے تھیا، چٹا ٻیٹھے تھیا ہومر۔ پیلا جوگی کبوتر ٻیٹھے تھیا چمبا۔ لال ٻیٹھے اتوں، ہک ہیڈ تے ݙو ہیڈ۔ ٻیا برکے پوش چپ ٻیٹھے تھیا، ٻیا لال چپ ٻیٹھے تھیا، ٻیا لال چپ توغا ٻیٹھے تھیا، لال ٻیٹھے تھیا، ٻیا لال ٻیٹھے تھیا۔ اے پکڑ دا ہے؟ ہاں، او کالا برکے پوش۔ اچھا، اے برکے پوش پکڑ دا ہے، ٹھیک ہے، چنڳا کبوتر ہے۔ اے اتوں ݙو لال ٻیٹھے تھے۔ زندہ باد۔ اللہ پاک ہر کہیں دے شوق سلامت رکھے سائیں۔ ایویں ساکوں سپورٹ کیتی آسو، ساݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کریسو تاکہ جیڑھی وی ساݙی ویڈیو آوے تہاݙے تک پہنچ سڳے۔ ݙیہدے پئے ہیں استاد چاچے قاسم دی اُݙار ݙیہدے پئے ہیں، ولا ٻی ہوا وی ݙیہدے پئے ہیں، تہاکوں وی ݙکھیندے پئے ہیں مارکا۔ شام دا سئیں اُݙن۔ جی ہاں۔ دوستو، اے گھٹو گھٹ 7 منٹ، 8 منٹ میݙے سامݨے بالکل غائب تھیندے کھڑن۔ کوڑ دی ڳالھ بالکل کائنی۔ کبوتر سروں نظراں کنے دور تھی ویندن۔ لہذا تھوڑی کھن گرمی دی وی، گرمی ذرا ہے، ہیٹ اپ ہے ذرا موسم۔ ہوا کائنی، ہوا بند ہے۔ بقایا وت وی ایں موسم کوں کبوتر ویندے کھڑن، بالکل ویندے کھڑن، کوئی شک کائنی، تہاݙے سامݨے ویندے کھڑن۔ اچھا واہ، سروں ݙیکھو، ݙیکھو آنے مارکا بالکل گم تھی ڳئن، کیونکہ ویڈیو شارٹ کٹ بݨیندے کھڑے ہیں تاکہ تہاکوں اتنا دقت نہ تھیوے ݙیکھݨ دی۔ ٻہوں لمبی تھی ویندی ہے ویڈیو۔ کبوتر سروں گم تھی ڳئن۔ نہیں نظردے سروں، ساکوں تاں سروں خالی کیمرہ چلاوݨ والی ڳالھ ہے، بقایا تاں کوئی ڳالھ کائنی۔ چنو خان، تہاکوں نظردے پئن؟ زندہ باد، ہاں جی کی جائے والا۔ نظردن؟ ہاں، ہݨ کبوتر تھوڑے تھوڑے نظردے پئن۔ اے ݙٹھے ہن۔ آ ڳئن۔ مارکا بڑا ٹائم لا ڳئن کبوتر۔ واہ مارکا واہ۔ ݙیکھو، منہ تاں ذرا نہیں پٹیا، بالکل وی منہ کہیں دا وی نہیں پٹیا کبوتر دا، کہیں دا وی تھکے سروں کائنی۔ فل کاشی نے، خوراک انہاں دی اپݨی ہے، ظاہری ڳالھ ہے، کھیݙ پاݨی تاں کوئی کہیں کوں نہیں ݙسݨا۔ ایویں ساکوں سپورٹ کریسو، انشاءاللہ تہاکوں ویڈیو ݙکھیندے رہ ویسوں، نویں نویں ویڈیو ݙکھیندے رہ ویسوں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، اللہ پاک ہر کہیں دے شوق سلامت رکھے۔ اپݨا خیال کریسو، مہربانی۔